يما خلاي بنيان غان درواز اجا وجوك اخ اونڈ بيس اونڈ سيد کرن کتھ يت بند سندر فرماو بنوانو دي في السماوات والارض آسمانن من گئی منادي زمينن من گئی منادي اما کیا گئی بي حمل حال انوار ذاتيا وسبا كل سب يهضو بسبا وقصيت الارض بعد طول جذبها من النبات على الانسودسيا واين عدس سمار وادنى الشجر لجان جنا وندقت بهمله كل دابه لقريش بفصاح الالسن العربيه اي فرما حضرت الله ما برزنجي نبني علم نورن قرار کر ماجی نسبت نی مبارک آمین رضی اللہ ناتی فرمان نبني پجل بنیرن عرب جو دیمو گوچو گلیو من مکی جو دیمو بازرو من اللہ دیمو پہاڑو کی جل نیرن یہ من کیو یا پیر برات تام جوسس نیرن لیکن یہ میرا زمین بی پاکر میں نسبت نی مبارک اسم قرار کر بچل ویت پکن یہ پہاڑ چی میں سلام کرن السلام عليكم يا رسول الله آمين غزن هران دبن ميان ربي کیا دلیلی کیا وجہ رات تامنے میں کان سلام يوز کرن رات تامنے نم کولی اس پانی نم پانی وطر بون کن نم لنج بون کن دراون کی اما یہ کیا دلیل گیا چانک میانی میانی خدر چن پانی وطر تیو انگن سلام کرن یم کن پھلت سلام کرن یم چرین پرند جمادات نباتات حیوانات یم اردا ساس عالم خدایان بنی یم دی سلام کرن آمین مبارک چی مبارک چی یچی بدن مل قرار کرد رحمتن للعالمین یچی بدن مل پلن محمد رسول اللہ آمین رضی اللہ نا فرماون دبنی ادھو کی می جس کلی زب تھا پسس کرن آتا اس گمی دوری و آدمی ودین سی آتا سبزار یوسن عربس مل کنی نظر گزن رود یوسن وری وادن پیون اللہ لیکن یمی نورن قرار کر یل نبی پاکن دھراو کر ماجی دیت بدنی مبارک الم اجانک آو عربس مل رود نیرت اللہ سبزار آو فیرت اللہ آمین رضی اللہ نا فرمامن ید حکمی دیس کلیس بتا بزس کرن آد حکمی دیس کلیس اس امین ساتن بامون یون نیرے آمین دلیل وجہ دبن وجہ چوہ کوئی کائناتک نبی چمین بطنی مبارک اسم اللہ مبرزنی رحمت اللہ علیہ فرماوان دبنی ماربک لکھا وی صبح نندری ایمو واکھولائی پنینگان اندرواز وندقت بی حملی و حملی کل دابت لی قرائش بی فصاحل السن العربی دبنی ماربک اونٹ لیک پانوینی آکے کس کت کرنی اما ونی کیا لگی آئی اونٹ بائی مبارک چی مبارک چی وینائینا اش پر ظلم کرنے کے وینائینا اش پر زیادتی کرنے کے وینائینا کرنا ون اش پانی نمالی کام کے دوست کرنا ون کام شام اسے شکن گزا جیون کے اللہ یہ لگن یہ پی اونڈ بے یہ اونٹ اسمانی حتا کیا دی بے زبان ہم زبان بوزن وول رحمت للعالمین آو ایت ون شہرن دبن آچار پال یہ کتھ کرنی زاو یلی شاہ عرب چار پال یہ کتھ کر نیزاو یلی شاہ عرب وجہ سے تارے تس سہلا بے ستیز و وطرا ووس از چھولا لسال سو نئی عید میلا
علم برزنجي فرما وقررت الاسرة والاسنام على الوجوه والافوا دبن قابض مال استرات شیر بوت يلم نبی پاکن قرار قرما جي نسبت مبارك اسم اچانک آئیم بوت بوت ویری پتر لائن يمائی بوت ویری پتر لائن يمن مزگے آواز او ہماری پوجا کرنے والو آج کے بعد ہماری پوجا نہیں کرنا کیونکہ ایک خدا کی دعوت دینے والا محمد آ گیا ہے وتباشرت وحوش المشارق والمغارب وضب بها البحریہ واحتست العوالم من السرور کأس حمیہ وبشرت الجن بإذلال زمنه وانتهكت الكهانة ورهبت الرهبانية ولهج بخبره كل خبر خبر